السلام عليكم ورحمة الله وبركاته. Today, inshallah, we will study together the first lesson at Unit 1. Our lesson is talking about the measuring tools. Measuring, قياس, tools, أدوات. Measuring tools, أدوات القياس. Before we talking about the measuring tools or measuring units, we have to know the meaning of matter. What means by matter? If we go to shopping, we can buy different things. All these things are different in shapes and different in volume and different in size. Yes, but all these things are called matter. Everything surrounding us is called matter. But in our science book, he tell me that matter is anything that has mass and volume. That has mass and volume. طيب mass يعني كتلة و volume يعني حجم. يبقى المتر it's anything عنده ايه بقى؟ كتلة وعنده حجم mass and volume. But before we talking about the matter, we have to know the meaning of mass and the meaning of volume to know the definition of matter. Then what mean by mass؟ مين هي الماس؟ It is the amount of matter in an object. كمية المتر في الأوبجكت تاعي. Such as if I have a book, لو أنا عندي book. البوك بتاعي ده made up of what؟ مصنوع من إيه؟ من البيبر. يبقى الـ amount of paper، شوف كمية البيبر بقى in this book. ها؟ يبقى الـ amount of paper in this book it's mass. طيب I have another book. The amount of paper in this book it's mass. طيب is the amount of paper in the science book equal to the amount of paper in the math book? No. The amount of paper in the science book greater than in the math book. So, the mass of the science book greater than the mass of the math book. Okay? يبقى الماس بتاعتي it is the amount of paper in an object. خدنا الاكزامبل زي البوك بتاعي، شوف كمية البيبر الموجودة قد إيه، يبقى دي الماس بتاعتي. طيب what mean by volume? It is the space that occupied by object. الفراغ اللي هيملأه الجسم أو taken by object. شوف البادي بتاعي هيشغل قد إيه من السبيس، هياخد قد إيه، يبقى ده الفوليوم بتاعي. طيب إكزامبل معانا أهو، this is the object أو البادي بتاعي، أنا عايز أشوف هو بياخد قد إيه من السبيس، الفراغ اللي هيملأه قد إيه، أنا هتخيل معايا إن ده السبيس المفروض هيعمل occupy هيملأ، يبقى ده بالنسبة لده الفوليوم بتاعي، يعني ده لو ده كده بالنسبة لي مش موجود يبقى الفوليوم بتاعه، لو أنا مشيت ده كله كده مش معايا دلوقتي يبقى هو ده الفوليوم بتاعه، هو خلاص البادي دلوقتي مش موجود بس أنا عارفة الفوليوم بتاعه أهو، ده الفوليوم بتاعه في السبيس، ده الجزء إن المفروض هو هيعمل له occupied أو يملأه في السبيس بتاعي. Okay, then the volume it is the space that taken by matter والماس it is the amount of matter in an object. يبقى الماتر is anything that has mass and volume. Anything that has mass and volume. Then, give reason. Air is matter. Air is matter because it has mass and volume. طيب, look at this figure. Car is matter. Same answer. Because it has mass and volume. The plane is matter. Because it has mass and volume. Everything surrounding us is matter because it has mass and volume. طيب افرض انا سألتك بقى give reason. Car has a volume. ليه الكار عندها volume؟ هتنقل هنا. هقول ليه؟ Because the car occupied the part of the space. أو take the part of the space. بتشغل جزء من ال space بتاعي. طيب هننتقل بقى لل measuring lenses وال measuring masses وال measuring volume. First we will learn together the measuring lens. بنقيس اللينس ازاي؟ لينس يعني الأطوار. طيب لازم مع كل حاجة هنروح لها هناخد ال measuring tools وال measuring units. طيب first we're talking about the measuring of lens. هنقيس الأطوار بإيه؟ تعال نشوف التولز بتاعتنا. Ruler and graduated tape. Ruler it is the measuring tools that is used to measure the length of small objects. طيب graduated tape
that is used to measure the length of long lenses. Time, the measuring units, I have three measuring units. Centimeter, meter, kilometer. Centimeter, it is the measuring unit for small lenses. Meter, it is the measuring unit of large lenses or long lenses. Kilometer, it is the measuring unit of very large lenses or very long lenses. طيب اخذ example. زي ايه بالنسبه حاجه احنا بنعملها measuring بالسنتيمتر؟ زي lens of your book, lens of your pencil. طيب such as ايه كمان بالنسبه للمتر؟ lens of your bag, of your classroom, lens of your wall. طيب الكيلومتر, the lens between the Cairo and Alexandria. طيب طب مين يقول لي بقى الرولر دي بتعمل ميجرنج للسمول لينسز؟ مين يونتس من هنا مع سيوتبل مع الرولر؟ مين هتبقى مناسبه معاها سمول زيها؟ يبقى الرولر معاها اكسلنت السنتيمتر. طب جرادويتي تيب ذاتس يوزد ويز ذا لارج لينسز، مين هنا مع اللارج لينسز؟ اكسلنت متر. يبقى السنتيمتر سيوتبل فور ذا رولر اند متر از سيوتبل فور ذا جرادويتي تيب. 1 كيلومتر ايكوال 1000 متر، 1 متر ايكوال 100 سنتيمتر. دي بس عملية convert أو تحويل مش أكتر من كده. طيب الميجرنج ماس، هنعمل ميجرنج للماس، بنقيس الكتلة. زي ما شفنا مع اللينس we have measuring tools and measuring units. طيب الميجرنج تولز بتاعتي such as mean التو بانس بالانس واللي بسميه common balance. طيب عندي مين كمان sensitive balance. طيب الcommon balance it is a measuring tools that is used to measure the big masses or large masses. زي مين يمس big masses أو large masses؟ زي الفروتس, vegetables, cheese. طيب sensitive balance that's suitable for the small masses. طب اديني example على small masses اللي ممكن أعملها measuring with sensitive balance. زي مين؟ excellent. jewels, chemicals, الذهب والchemicals, المواد الكيميائية. طيب الميجرنج يونت بتاعتي بقى زي مين؟ جرام، كيلوغرام، and ton. جرام this is a suitable unit for measuring the small masses. كيلوغرام yes large masses. ton very large masses. طيب يلا مع بعض زي ما عملنا مع اللينس. التو بانس بالانس or common balance ده بستخدمه مع large masses أو big masses. يبقى مين اليونتس اللي هنا بتبقى suitable معاه؟ excellent كيلوغرام. طيب sense balance مع small masses يبقى مين suitable معها؟ excellent gram. very good. طيب ton equal 1000 كيلوغرام، 1 كيلوغرام equal 1000 gram. طيب هنتلاقي بعد كده الـ measuring of volume. طيب الـ measuring of volume فين الـ measuring tools بتاعته؟ مش موجودة دلوقتي، موجودة تحت هنا خدها. طيب الـ measuring units هنرجع لها بعد شوية. هنبدأ بالـ measuring tools بتاعتنا. طيب لو عايز أعمل measuring volume بقى هستخدم مين؟ الـ graduated cylinder. طيب الـ graduated cylinder ده suitable مع مين دي؟ مناسبة مع مين؟ دي مناسبة مع الـ liquids، بقيس بيها الـ liquids وبعمل بيها measuring مع الـ irregular solids body. زي ما انت شايف كده هنا دي graduated cylinder بتاعتي. It is the tool that used to measure the volume of liquids. ايوه بحط الووتر فيها وشفناها مع بعض في الكلاس. واشوف هنا الـ graduation او التدريج واصل لحد كام، يبقى ده الفوليوم بتاع الووتر بتاعتي. طيب ممكن استخدمها مره ثانيه عشان اعمل بيها measuring الفوليوم بتاعت الـ irregular solid bodies، يعني الاجسام الصلبه اللي مش منتظمه. يعني ايه مس؟ الحواف بتاعتها او السايز بتاعتها بتبقى irregular، ملهاش شكل محدد. such as the volume of the stone. لو انا عندي حجر عايز اقيس الفوليوم بتاعه I can't use the ruler، مش هقدر استخدم الرولر واعمل لها measuring للايه؟ للستون بتاعي. يبقى انا هعمل ايه؟ هجيب graduated cylinder واحط جواها amount of water واشوف الamount of water الجرادويشن بتاعها واصل لحد فين. يبقى القياس الاولاني بتاعي ده هعتبره V1. طيب وبعد شويه هحط الستون.
هشوف الـ amount of water المفروض ان الـ volume ده يحصله ايه؟ يحصله rise up او يرتفع لفوق. يبقى عندي الـ amount increase. الفرق بقى او difference between volume 1 و volume 2 طبعا ده بالنسبة لي يبقى V2. الـ difference between V2 و V1 الفرق بينهم هو ده الـ amount او الـ volume بتاع مين؟ بتاع الـ stone بتاعي. طيب يبقى ما احسب بقى الفوليوم بتاع الستون او الايريجولار سوليد بادي، هتحسب الفوليوم ايكوال v2 ماينس v1. طب لو انا اعتبرت v1 بتاعي كان ب 30 و v2 ب 50، يبقى v2 ماينس v1 ايكوال 50 ماينس 30 ايكوال 20 كيوبيك سنتيمتر. الكيوبيك سنتيمتر هي دي الميجرنج يونت اللي بتعمل لي ميجر لمين؟ للفوليوم. طيب لو انا عندي بقى ريجولار بادي، جسم منتظم، يعني ايه جسم منتظم؟ يعني السايدز بتاعته اهي اقدر احط عليها الرولر واعمل لها ميجرنج. طيب يا مس زي مين؟ زي البوك بتاعي. طب احسب الفوليوم بتاعه ازاي؟ مش معقول هاخد البوك ده واحطه جوه الجرادويتد سلندر، امال اعمل ايه يا مس؟ هجيب الرولر بتاعتي واقيس اللينز والويدز والهايت وبعدين اعمل لهم تايمز مع بعض، يبقى الفوليوم بتاعي ايكوال لينز تايم ويدز تايم هايت. وخلي بالك عشان بينهم تايمز مش بلس ولا ماينس ولا ديفايدد عشان تجيني في الاكسرسايز وممكن نتلخبط فيها. طيب لو انا عايز اعمل ميجرنج بقى للفوليوم بتاع البوك بتاعي ده، مديلي اللينس 7 والويدز 5 والهايت 1، يبقى الفوليوم ايكوال لينس تايم ويدز تايم هايت ايكوال 7 تايم 5 تايم 1 ايكوال 35 كيوبيك سنتيمتر. خدنا بالنا من هنا ايه بقى؟ ان عملت هنا مع الفوليوم كيوبيك سنتيمتر وهنا كمان مع الفوليوم كيوبيك سنتيمتر. طب ليه قلت كيوبيك سنتيمتر؟ ليه خدت هنا 3؟ عشان احنا عملنا تايمز ايه؟ بصوا اللينز سنتيمتر والويدز سنتيمتر والهايت سنتيمتر، نعمل لهم تايمز مع بعض يبقى عندي كام سنتيمتر؟ 1 2 3 فيطلع لي هنا 35 كيوبيك سنتيمتر، يعني سنتيمتر ومع 3 اي مره الثانية التالتة. اوكي بعد كده هتلاقي الميجرنج يونتس بتاعت الفوليوم عندي مين بقى اللي احنا اتعاملنا معاها دلوقتي؟ الكيوبيك سنتيمتر. طب في حاجة تانية مس؟ ممكن كيوبيك متر. طيب وايه كمان؟ لو انا بتكلم على الليكويدز اونلي بقى اقيس الفوليوم بتاع الليكويدز زي الميلك زي الجوز زي الووتر، يبقى انا ممكن استخدم لتر اور ملي لتر. اللتر والملي لتر they are suitable units with liquids only. Liquid only. لكن الكيوبيك سنتيمتر والكيوبيك متر that's suitable with liquids and solids. الاثنين. طيب يبقى انا اريح دماغي كده. يبقى لما يسالني الميجرنج يونتس بتاعت الفوليوم اكتب له انت على طول كيوبيك سنتيمتر. يبقى الكيوبيك سنتيمتر عشان ايه بقى؟ عشان هي suitable مع السوليدز وسيوتبل كمان مع الليكويدز. لكن لما اقول لك مين هي الميجرنج يونت ذات يوز تو ميجر ذا فوليوم اوف ليكويد اونلي، يبقى ساعتها اقول له لتر اور ملي لتر. اوكي ليكويد اند سوليدز سنتيمتر كيوبكس اور متر كيوبك. طيب 1 لتر ايكوال 1000 ملي لتر. طيب 1000 ملي لتر ايكوال 1000 كيوبيك سنتيمتر. الكيوبيك سنتيمتر بيبقى دايما ايكوال مع المليلتر. هناخد بقى ايفالويشن كده او تقييم سريع على اللي احنا اخدناه. question number 1 write the scientific term anything that has mass and volume what is this? excellent matter the amount of matter in an object yes mass The unit, measuring volume of liquid. Unit بتعمل measuring volume بتاع liquid. بص بقى أنا ما قلتش هنا liquid only. لا، لو قلت liquid only أختار الليتر. طب قال لي unit بيستخدم عشان أعمل بيها measuring volume بتاع liquids، ما أنا ممكن أقيسه برضه بالكيوبيك سنتيمتر، مفيش مشكلة. ممكن بالليتر برضو صح الاثنين ترو. طيب the unit that's used to measure the small masses like joules. small masses طب استني نسبة عشان ناخد بالنا، حضرتك عايزة units ولا tools؟ units يعني الكلمة نونو نونو الصغنان. units بقى زي مين اللي بتعملي بيها measuring the small masses زي joules؟
Yes, Graham. Very good. طيب tool تليب دي أدوات اللي أنا هجيبها أعمل measuring بيها مش اليون دي التول الأداة نفسها. طب دي بتقيس الإيه؟ الفوليوم of liquid and irregular solids. Very good. Graduated cylinder. Excellent. Tool that is used to measure the small masses. الماسس الصغننة؟ أه tool يبقى مين دي بقى اللي بتقيس الـ small masses وتكون صغيرة كده؟ Yes, center balance. Very good. طيب tool that used to measure the length of the object. حاجة بقيس بيها اللينسز. محددليش بقى الأوبجكت هنا small ولا long. محددش. Short or long مفيش تحديد. هو بيقيس اللينس وخلاص. يبقى أنت تحط أي حاجة. الاتنين صح. Both of them are true. يعني لو قلت لي ruler that's true. لو قلت لي graduated tab also true. طيب the unit of measuring bag masses. Like apples and orange. استني ميس عشان اخد بالي. Unit مش tools. Unit يبقى الكلمة الصغيرة اللي بتعمل بيها وبقيس بيها الابل والاورنج. دي ماس بتاعت يبقى مين؟ Very good. Kilogram. True or false. Cubic centimeter is the unit of measuring length. Length مع الكيوبيك سنتيمتر. Exactly no. صح طبعا مش هينفع. أمال مين هي بقى الميجرنج اللي بتعمل لي أو الميجرنج يونت بتاعت اللينسز؟ سنتيمتر بس من غير كيوبيك. طيب ممكن أشيل كلمة أو سيب كيوبيك سنتيمتر وأعتبرها دي اليونت بتاعت الميجرنج لمين؟ للفوليوم. يعني ممكن أشيل اللينس وأكتب فوليوم. طيب we use the balance to measure the mass of object. نستخدم البالانس وقيس بيه الميز بتاعت الأوبجكت. يس صح. طيب different material of same volume have same masses. لا طبعا ال different material of same volumes have different masses. طيب volume it is the space that occupied by object. Yes true. Volume of cuboid equal length time width time height. True. عشان cuboid بيبقى regular شكله منتظم. Clothes have mass. Everything that has mass and volume. No problem. كله عنده mass. Yes. عشان هي matter. True. Salts have volume. Yes. True. 1 kilometer equal 100 meter. لا طبعا 1000. Extra problem. Calculate the volume of cuboid whose length is 5 with 3 and a height 2. يبقى هنا volume equal length times width times height. Length بكام؟ 5 والwidth 3 ها والhight ب 2 يبقى 5 times 3 times 2 يبقى بكام؟ 30. وانا مش لازم نكتب 30 نكتب جنبها سنتيمتر كيوبيك. طب glass contains 20 cubic centimeter of water. الجلاس كان فيها 70. When a regular stone هنحط فيها الستون the water or the level of the water becomes 80 cubic centimeter. يبقى الفوليوم الاولاني V1 70 V2 بعد ما الوتر حصل لها increase بقت 80. Find the volume of the stone يبقى V equal V2 minus V1 يبقى 80 minus 70 equal 10. بعد ما اكتب 10 اكتب جنبها سنتيمتر كيوبيك عشان انا بقيس هنا الايه؟ الفوليوم. كده خلصنا الليسون بتاعنا وعملنا ريفيجن عليها وانا اديتك الورك شيت. من فضلكم هنحل الورك شيت وهاخده منكم ان شاء الله الاسبوع الجاي. والسلام عليكم ورحمه الله وبركاته.